سر، اسٹال میں بیسکلی مول و مراد اش انت کہ ما چاگرد توکا علم و آگہی ءِ یک چینے پیداک بکنیں، یک سوچے پیداک بکنیں، یک پگرے پیداک بکنیں کہ مردم بیاہاں، بک بواناں۔ و سمپلی ما گوشت کنیں کہ ما کتاب وانگ ءِ کلچرے ڈیولپ کنگ لوٹیں۔ و دومی ایش انت کہ ایس ایف ءِ ہما گونڈواں کہ وانینگا ایں، آ گونڈوانی اخراجات بھی استاں۔ و مخلوق باز منتوار کہ مردم سپورٹ کنگا ایں، بلے ادارہ وت انڈیپینڈنٹ بوگ ءِ یک وتی جہد ءُ کوشستے کنگا ایں۔ و ما اے بک کہ زرتگاں، اشانی سرا 20% ڈسکاؤنٹ عوام ءَ را دیگا ایں، مخلوق ءَ را دیگا ایں، وانوکاناں، باقی 30% ڈسکاؤنٹ ما وت ادارہ واسطہ اے کنگا ایں کہ آ ادارہ ہما چوریں مسکین یتیمی چکانی واسطہ زوریت ءُ آنی تعلیم واسطہ خرچہ کنت۔ ادا کیچ ءِ سطح شمئے ادارہ دگہ چی کار کنگا ایں؟ چی پروگرام شمئے کرا؟ کیچ ءِ سطح مئے جینوئن پروگرام کسے ایشیں کہ ما ہما گونڈو کہ آؤٹ آف اسکول آں، آہانا اسکول ءَ کسے دیم بدیں و آہانا کسے بوانینیں تاکہ آ اسکول ءَ ڈن مہ باں و اسکول ءَ بواناں۔ و انشاءاللہ جلدی ما پنجگور ءَ و بلوچستان ءِ باقی کہ ہند و دمگ استاں، گوادر ایں، ما وتارا کسے اودا بھی شفٹ بکنیں و وتی کسے کارانا آنگو بھی سرجم بکنیں۔ تنی وھدی شما چچو اسٹوڈنٹ وانینگا ات وتی اخراجاتاں؟ انو ما تقریباً 16 گونڈو وانینگا ایں، تربت ءِ مختلفیں پرائیویٹ اسکولزاں و گونڈو کسے روگا ہاں، آئی کسے خرچ و درچ استاں، ایس ایف ءَ آہانا برداشت کنگا ایں و مخلوق ءِ مدد کمکا چہ و باقی دگہ 40 ءِ قریب ہما گونڈواں کہ آ سرکاری اسکول ءَ وانگا انتیں و آہانی بھی خرچ و درچ کہ ہرچی بس بنتیں، کتاب یے، کاپی یے، قلم یے و کنٹین یے و آہان بھی کسے ایس ایف ءَ برداشت کنگا۔ شمئے کرا دگہ چو گنجائش ءَ، دگہ غریبے کہ وتی چکا وانینگ بلوٹی، شمئے گوما رابطہ کت کن، شمئے چی طریقہ کاریں؟ مئے طریقہ کار اش انت کہ مئے یک انویسٹیگیشن ڈپارٹمنٹ ہستیں۔ آ ڈپارٹمنٹ ہما گونڈو کہ ڈیزرونگ ایں، مارا کسے حال کن کہ گونڈو ڈیزرونگ ایں یا کہ ما وت زانیں کہ ڈیزرونگ ایں، آئی ءَ ما رویں چاریں و ایشی ءَ را کسے واقعی ڈیزرونگ ایں کہ بیت، گڑا آئی ءَ را ادارہ دست گریتیں و ادارہ کسے ہرچی کہ رجسٹریشن پروسیس ایں آئی ءَ مکمل کنتیں و آئی ءَ را اسکول یا کسے ہما کہ نزیکتریں اسکول انت، اود ءَ کسے ایڈمٹ کنتے۔ باقی مئے ارادہ ایں کہ جیسے کہ اسکول پچ بنتیں، ایس ایف ءَ مزید کسے گونڈو اسکول ءَ ایڈمٹ کنان کنت۔ اے ہمے گونڈواں کہ ایس ایف ءَ اشانا وانینگا ایں، او اے ہمے گونڈواں کہ اشانی پت منشیات ءِ آماچاں، اے ہمے گونڈواں کہ اشانا پت نیستیں، و ہمے گونڈواں کہ اے لاچاراں۔ ادا مئے پوٹوانی جنگ ءِ مول و مراد اش انت کہ مخلوق چاریت کہ ما اے ادارہ ءَ را سپورٹ کنگا ایں، ما اے ادارہ ءَ را کسے مدد کمک کنگا ایں، تا باریں اے ادارہ ءِ رزلٹ چی ایں۔ ما کسے ایشی باور کنائینگ ءِ واسطہ، وتی رزلٹ ءَ را دیما آرگ ءِ واسطہ ما اے گونڈوانی عکساں مرچی جتا۔ تو گڈسرا مھلوک ءَ گوں مخیر حضراتاں گوں چی اپیل کنے؟ ما بلوچ راجا چہ و مئے کاروباری کہ طبقہ استیں، علم دوستیں طبقہ استیں، ایجوکیشنسٹ استاں، ما آہاں چہ دستبندی کناں کہ آ ادارہ ءِ ہمراہداری ءَ بکناں۔ و ایشی ابید مئے لائبریری استیں، و آ لائبریری واسطہ من تمامیں بلوچ نبشتہ کاراں چہ دستبندی کناں کہ آ مارا کتاب بدیاں تاکہ مئے لائبریری کتاب سرجم بہ باں، بے وسیں اسٹوڈنٹے یا کہ کسے کجام بھی غریبیں اسٹوڈنٹے آ مئے لائبریری ءَ اتک کت و ونت کت بکن و ما کسے آ کہ اسٹولے جنیں، آ اسٹول ءَ ہمے کتاب بہا بوت بکن تو ہما لاچاریں گونڈو ءِ یک کتابے بوت بکن، پنسلے بوت بکن، یونیفارمے بوت بکن، یا کہ کجام بھی آئی ءِ ضرورتے بوت کت بکنت۔ شمئے لائبریری کجا ایں؟ لائبریری ءِ کتابانی کساس چے؟ مئے لائبریری آغا خان لیبارٹری کہ است انت، آئی سربرا ایں، وش نیوز ءِ آفیس ءِ بالکل کشا انت۔ مئے کتابانی کہ ہما کساس ایں، آ سک کم ایں۔ و تقریباً 200 کتاب مئے دنیگا مردماں ڈونیٹ کتا مارا، و مئے کرا موجود استن، بلے ما جہد و کوشست کنگا ایں کہ مزید کسیں کتاب مخلوق مارا بداں و مزید کتاب کسیں مارا برسی۔ ما کتاب لائبریری کسیں پروسیجر اے کتا کہ گونڈوے کیت ایں، کتاب ءَ ہما گونڈو کتاب زرت کت نہ کنت ایں۔ آ گونڈو کتاب ءَ دست گریت ایں و ما آئی نام ءَ رجسٹر کنیں۔ ما آئی اندر ءَ کتاب ءَ کہ وانیتیں، پدا کتابا لائبریری توکا کہ ایر کنتیں، و دگہ کتابے وانگی بی آئی ءَ بارتیں، باقی انچو دگہ گونڈوے کیتیں۔ ما اے ہمے لائبریری خاص طور پر ہمے گونڈوانی واسطہ کتا کہ آ کتاب زرت کت نہ کناں۔ ما آناں کتاب دیں و رجسٹر کنیں، پدا کتاب کہ وانیتیں، ادارہ پدا کتابا ہما پوزیشن ءَ لوٹیتیں۔ جی ہو، لائبریری توکا کسی تے کسانیں سیکشنے ہستیں، آ سیکشن توکا تقریباً 10 گونڈو جاگہ کت کن و ہرچ گونڈو کیتیں، ما گونڈو را اول سر رجسٹر کنیں، کسانیں کارڈے دیئنیں و آ گونڈو کسی کتاب بالکل ونت کت کنت۔ ٹھیک۔ مارا یقین دیانی سک باز بوتا و گوستگیں کمشنر مکران ءَ کمے مئے مارا لوٹارینتگا، کمے مارا اپریشیٹ کتگا۔ ایشی ءَ چہ پد ما باز کسیں نمائندانی کرا شتگیں، مارا حال احوال بھی کنگ بوتا، بلے مارا سرکاری سطح ءَ و حلقانی ایم پی اے و ایم این اے آنی سطح ءَ مارا ہچ وڑیں مدد و کمک کنگ نہ بوتگ۔